تو میں نے کہا پیسوں سے زمین تھوڑی لی جاتی ہے، یہ تو جگرے سے لی جاتی ہے۔ جی جناب، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، welcome back my YouTube channel جٹی شہزادی۔ امید کرنی آں میرے سارے ݙیکھݨ والے خیر خیریت نال ہوسن، اللہ پاک تہاکوں ہمیشہ ہسدا مسکراندا رکھے، آمین۔ تے میں کافی ݙینہاں توں بعد ویڈیو پیندی پئی آں، کیونکہ ویورز، کیونکہ میں اپݨی ہر ویڈیو وچ ہر ڳالھ او شیئر کرنی آں کہ کوئی یوٹیوبر مطلب کہ اپݨی پرسنل لائف نہیں ݙسیندا۔ پرسنل لائف اے ہے کہ کمنٹ کریسو کہ بانو شہزادی اپݨا پورا ولاگ جیڑھا ہے 10 منٹ دا، 15 منٹ دا، او اپݨا پا تے ساکوں اپݨی ساری سٹوری زندگی دی ݙسا۔ آکھݨ دا مقصد اے ہے دوستو، حالی میں چھوٹا ہک ولاگ پیندی پئی آں تے میں کافی زیادہ پریشان ہامی کہ اپݨے بھائیں دے گھر ہامی۔ تے میں جیڑھا نا اݙو پریشان تھی کے کجھ ڳالھیں ڈیمانڈ اے ہے کہ حال حوال ہن میرے بھائیں آکھیے کہ ٻال جیڑھا نا انہاں کوں اپݨے پیو دے حوالے کر ݙے۔ اوندے حوالے کیتن، لیکن اوں صاف انکار کر ݙتے کہ میں انہیں کوں نہیں پال سڳدا، کہ میں تیکوں طلاق ݙتی کیوں ہے، کیا وجہ ہے؟ اکثر میرے بھیݨیں بھراواں دے کمنٹ ہوندن کہ بانو شہزادی آخر تیری زندگی اچ کیا مسئلہ ہے، تیرے خاوند نے تیکوں طلاق کیوں ݙتی ہے؟ ٹک ٹاک تے وی ایہو سوال ہوندے تے یوٹیوب تے وی ایہو سوال ہوندے۔ میں انہاں کوں ہک ڳالھ آکھݨا چاہنی ہاں کہ کوئی عورت نہیں آہدی کہ میرا گھر برباد تھیوے، لیکن ایندے اچ کوئی مشکل، ایسی مشکل آئی ہے جیں گھڑی اچ ہݨ میں اوں گھڑی دا اکیلے سامنا کریندی ودی ہاں، در پدر ٹھوکراں کھاندی ودی ہاں کہ میں کہیں ویلے کہیں دے گھر ہاں، کہیں ویلے کہیں دے گھر ہاں، کہیں ویلے کہیں دے گھر ہاں۔ الحمدللہ میری زندگی اچ اللہ سئیں آکھے نا کہ وتعز من تشاء وتذل من تشاء، جیکوں چاہے عزت ݙیوے، جیکوں چاہے ذلت ݙیوے۔ تے میری زندگی اچ ہک فرشتہ بݨ کے ایسا بندہ آئے تے میری اوں زندگی سنوار ݙتی ہے۔ او ہے، تساں ڄاݨیا مݨیا ہوسی کہ یوٹیوبر وی ہے، ٹک ٹاکر وی ہے، حکیم شہزاد۔ حکیم شہزاد کولوں میں ڳئی ہاں، کوئی چند ویڈیوز ہن، او تہاکوں میں شیئر کرینی ہاں، او ݙکھینی ہاں کہ میں جی سر۔ 54 فٹ اے لمبائی۔ ٹھیک ہے۔ 15.5 فٹ چوڑائی۔ 15.5 فٹ چوڑائی۔ چوڑائی۔ 54 فٹ لمبائی۔ لمبائی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے۔ اے تیرا قبضہ ہی۔ ٹھیک ہے۔ تے سلھاں ہݨ چواؤ، مستری لو۔ جی آئے۔ اوندے ڳئی ہاں، اوکوں ونڄ کے ہتھ ٻدھے وی میں کہ میرا بھرا، میرا ویر، تے توں میری ہیلپ کر۔ میں پنج ٻال نال لا کے کہیں ویلے کہیں دے گھر ہاں، کہیں ویلے کہیں دے گھر ہاں، میں اپݨا سامان چا کے چاچا کوٹا دے گھر سٹیا ہئی۔ کافی ݙینہہ اتھاں پیا رہ ڳئے مکان۔ تے کل او جیڑھا نا آیا ودا ہئی میرے کولوں، تے میرے کوں زمین 3 مرلے گھنا ݙتی سی، او اپݨا وعدہ پورا کیتے اور او میرے کوں اپݨا دل نال بھیݨ بݨائے، میرے سر تے دوپٹہ سٹے سی تے میرے کوں ٻہوں عزت ݙتی سی۔ زمین تاں گھنیج ڳئی ہے، ہݨ ہے اڳوں مکان دا مسئلہ۔ کجھ اے حال تھی ونڄے، کوئی مسئلے مسائل گھراں دے اخراجات اے او وغیرہ، تے بڑی پریشان ہاں میں کہ بھئی ٻئے جنہاں نا اللہ انہاں کوں دھرے ݙیوے، کوئی بندے ہن جیڑھے اتھاں دے وسیب دے ہن کہ جیویں کہیں دی پھر ہے، اونویں ہر کوئی میری مدد سپورٹ کریندا پئے۔ کہ میں اپݨے ویوریں کوں ایہو ہی آکھݨا چاہساں کہ میری ویڈیو کوں لائک کریسو، میرے چینل کوں سبسکرائب کریسو کہ میں ہک غریب تے مجبور عورت ہاں، پنج ٻالیں دی ماں ہاں، کہ میں چینل کریئیٹ ات ڳالھوں کیتا ہے کہ پہلے وی ہک میرا چینل ایویں خراب تھی ڳئے تے میں ایندے اتے سٹارٹنگ کیتی ہے شروع۔ تے میکوں ایں چینل تے بڑا سپورٹ کریسو، اللہ تہاکوں دھرے ݙیسی۔ میرے ٻالیں دے طفیلوں اللہ پاک تہاݙی روزی رزق اچ برکت پیسی، میری دعا ہے۔ تے یقین کریسو، میری حالت پہلے تساں ݙٹھی ہوسی ویڈیو اچ، ہݨ میری حالت ݙیکھ گھنو کہ انسان جیڑھے ویلے مشکلیں دا سامنا کریندے کہ اوندی حالت کیسی تھی ویندی ہے۔ تے وت وی او ہک عورت ہمت نہیں ہاردی پئی کہ اپݨے پنج ٻچے او کتھاں سٹے، کیندے دریں تے سٹے، کہ بڑی پریشان ہاں۔ میں اپݨے تمام دوستیں کوں، اپݨے کوں اور اپݨے سبسکرائبریں کوں ایہو ہی آکھݨا چاہنی ہاں کہ جتنا تھی سڳے میری ویڈیو کوں لائک شیئر کیتا کرو اور میرے کوں بھرپور سپورٹ کیتی کرو۔ تے میں ہک ولاگ پیساں تے میں اپݨے سارے دوستیں کوں ݙسیساں کہ آخر میکوں اپݨے خاوند نے کیوں طلاق ݙتی ہے، اوندی وجہ کیا ہئی۔ تے دوستو، میں تمام اپݨے سبسکرائبریں کولوں ہتھ جوڑ کے گزارش کرینی ہاں کہ ایں ٹائم برے وقت اچ تساں میرا ساتھ ݙیوݨے۔ اور تساں باقی تہاکوں پتہ ہے لوکیں تے جیڑھے عورت ذات اتوں ننگی تھیندی ہے تے اوندے تے طرح طرح دیاں ڳالھیں تھیندیاں ہن اور طرح طرح دے الزام لڳدن تے طرح طرح دے لوک اوندے پچھوں پئے ویندن کہ متاں ساݙی ڳالھ من ونڄے۔ لیکن میں ایں جݙݨ دی میڈیا تے آئی ہاں، یقین کرائے کہ میں ہک اپݨا، میݙا ہک اللہ گواہ ہے یا میں گواہ ہاں کہ میں کݙہیں اینجھا تعلق کہیں نال ہی نہیں رکھیا کہ میں جتھاں میری عزت تے آ، کیونکہ میں اپݨی سب توں زیادہ اپݨی عزت زیادہ محفوظ رکھدی ہاں کہ اللہ سئیں نے فرمائے کہ جیڑھی عورت اپݨی عزت دی حفاظت کریسی، او قیامت آلی ݙینہوار اوندے جنت دے دروازے ہمیشہ ہمیشہ واسطے کھول ݙتے ویسن۔ تے میں اپݨی جنت دے دروازے واسطے ودی ہاں تھئی۔ کہ میں اپݨی عزت کوں محفوظ کیتی ودی ہاں۔ لوک ہن میکوں ٻہوں تنگ کیتی کھڑن ٹک ٹاک تے، یوٹیوب تے میکوں کوئی تنگ نہیں کریندا۔ یوٹیوب تے میرے اچھے فرینڈ ہن، اچھے لوک ہن یوٹیوبر، تے یوٹیوب تے میکوں سپورٹ وی کریندے، تے اڳتے وی انشاءاللہ تساں سپورٹ کریسو۔ کئی چند بندے ہن میکوں ذلیل تے خوار کریندے کھڑن اور میکوں بدنام کریندے کھڑن، میݙیاں غلط غلط ویڈیوز لیندے کھڑن۔ او ایں لیندے کھڑن کہ میں جیڑھی ویڈیو ٹک ٹاک تے سٹینی آں، میݙی ٹک ٹاک تے سٹچ مار کے ویڈیو چا کے میکوں غلط غلط گندیاں گندیاں ڳالھیں کریندن۔ تے میں اوں ڳالھ توں ہی بڑی پریشان ہاں۔ تے یقین منائے کہ ہک عورت دا ایں دنیا اچ جیوݨ محال ہے، زندگی اوندی خوار ہے۔ تے اڄ دا ولاگ دا میں اینڈ اتھیں کریساں۔ انشاءاللہ میں سویرے ونڄݨی آں، کئی بندہ میکوں 5000 سل چا کے ݙیندا پئے، کیونکہ اساں جیڑھی حکیم شہزاد بھرا میکوں جیڑھی زمین گھن کے ݙے کے ڳئے، تے اوندا جیڑھا نا ایرا پاوݨے تے اساں جیڑھا نا او قبضہ کرݨے سے۔ تے او ایرا لازمی ہے، تے کہیں بندے جیڑھا نا اللہ دے فرشتہ ہے او وی، تے اوں آکھے میرا ناں نہ گھنائے کہ میں ہک اللہ دے طفیل او تہاݙی مدد کرݨا پیاں، 5000 سل چا کے ݙینا پیاں۔ تے ݙیہدے ہیں اللہ خیر کرے، حالی قبضہ کرینے ہیں تے ایرے وغیرہ ݙینے ہیں۔ تے تساں، میں اپݨے سبسکرائبراں کوں ایہو ہی آکھساں کہ اگر تھی سڳے کہ تہاݙے کولوں سپورٹ تھیوے تھوڑی باڑی، تاں میری ہیلپ سپورٹ ضرور کرائے۔ میں اتھاں نمبر اپݨا ݙینی پیاں، میرے نمبر 0308 8814691۔ تے اے جیڑھا نمبر میرا ہے پیا، ایندے تے جاز کیش کھلیا ہوئے، تساں ایندے اتے میکوں کجھ نہ کجھ جتنا کہیں کولوں تھیوے میری سپورٹ کر سڳدے وے۔ باقی اللہ تہاکوں دھرے ݙیوے، اللہ پاک میرے ٻچیں دے طفیل تہاکوں تہاݙی رزق اچ اور ترقی زیادہ ݙیسی۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ، ڈھیر سارے دعائیں اچ، اللہ حافظ۔